ڈاکٹر آہدا پیا ہئی تہاکوں ذرا جئی سٹ لڳی ہے، تساں جلدی ٹھیک تھی ویسو۔ شاید تساں خوفزدہ تھی ڳئے وے۔ نہیں، میں خوفزدہ نہیں، حیرت زدہ ہاں۔ کیا توں خواب ہیں یا حقیقت؟ حقیقت ہاں میں۔ ہتھ پکڑ رکھیے وے میݙا تساں۔ تہاکوں احساس نہیں تھیندا پیا؟ نہیں، توں حقیقت نہیں، میݙا خیال ہیں۔ کون ہو تساں؟ کتھوں آئے وے اور کیا چاہندے وے؟ اتنے مشکل سوالاں دے جواب اتنی آسانی نال چند لمحے اچ ݙیوݨا کوئی ممکن کم نہیں۔ ہک عمر چاہیدی ہوندی ہے۔ تیرے کول اتنا وقت ہے؟ I am sorry, میکوں پہلے ٻہوں دیر تھی چکی۔ بابا سئیں گھر انتظار کریندے۔ کیا واقعی توں محض میرا خیال نہیں؟ لڳدے شودا تھوڑا جیہاں واقعی کھسک ڳئے۔ اے ہن تہاݙے ایکس رے۔ میکوں ونڄݨے ہݨ۔ میں تہاکوں ملݨا چاہنداں۔ کل قلعہ کٹاس تے تیرا انتظار کریساں۔ ضرور آویں، نہیں تاں میں تیکوں تلاش کر ہی گھنساں، کیونکہ میں ہک آرکیالوجسٹ ہاں تے پاروتی دی تلاش اچ ہاں۔ آرکیالوجسٹ؟ سال رینج اچ بدھ ازم تے ہندو ازم دے آثار تے ریسرچ کریندا پیاں۔ ریئلی؟